إلا الله لا إله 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 إلا الله لا إلا الله محمد رسول الله وبركاته اللهم صل على محمد اللهم صل على سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه وبارك وسلم أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله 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 الحمد لله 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 الله أكبر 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 لا إله إلا الله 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 لا إلا الله محمد رسول الله إلا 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 الله
illallah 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 Allah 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 ওই বাঁশের কাছে যান ওই বাঁশের কাছে যান বাঁশের কাছে বাঁশের কাছে বাঁশের اللهم آمين اے خدا رکھ تو مجھ کو ہر لیل و نہار عشق میں مجھے بے صبر و بے تاب و ہم بے قرار اگر از جانب معشوق نہ معشوق کا شاشے قولب عاشق بیچارہ نہ رسد با جائے হে আল্লাহ এই মাহফিলকে আপনি হেদায়েতের জন্য কবুল করে নেন আমরা যারা মাহফিলে হাজির হইলাম আপনার ওলি না বানায় এখান থেকে কাউকে বিদায় দেন না রব্বির হামহুমা কামা রব্বায়ানি সগীরা وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وأتباعه أجمعين ارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين السلام عليكم ورحمة الله وبركاته